مصريوں کا خدا نہیں پر یسوع کا رتبہ جدا تو ہے نا چلو حقیقی ہی مانتا ہوں وہ مریم کا خدا تو ہے نا نام یسوع کے غلاموں میں Thank you.
جدو آمد ہونی نا یہ زنجیر کھریاں چیزاں ہونی ہیں نا تھے کھریاں کھوٹیاں نہیں ہونی ہیں کھریاں ہونی ہیں نا کھریاں ساز ہی بجن گے کہ ہالیلویا دے نعرے بجن گے جنہیں ہوتا جلال دیکھنا نا ایک تھی ہونے ہی اپنا ہاتھ سارے تعلیم جا کے میرے نال ہالیلویا دا نارا لونا سارے ہالیلویا سچ دسا او ہاتھ یسوع دا او ہاتھ یسوع دا او ہاتھ یسوع دا او ہاتھ یسوع دا نیا نیوڈ دا پھر دا بنا نیا نیوڈ دا پھر دا جیڑا میرے پیچھے او ہاتھ یسوع دا ਦਾਦੇ ਰੱਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕੁਝ ਹੋਰ ਨੇ ਉਹ ਬੇਈਮਾਨੇ ਜਿਹੜੇ ਲੋਕ ਉੱਤੋਂ ਹੋਰ ਤੇ ਵਿੱਚੋਂ ਹੋਰ ਨੇ ਉਹ
بيمان بيمان جنا دي کول ہاتھ وچ بائبل آتے دل چ کلام ہے نی بيمان سنوني گل کھری تے آپ کھوٹا او بےمان بے سنون والا بھی کھرا ہوئے تے پیجن والا بھی کھرا ہوئے تے سنون والا کوئی ہور تے پیجن والا کھرا ہوئے ਅਲੀਸ਼ਾ ਨੇ ਕਿਹਾ ਸੀ ਕਿ ਪਹਿਲਾਂ ਕੋਈ ਅੱਛਾ ਵਜੰਤਰੀ ਲਿਓ ਸੁਰ ਹੋਏਗੀ ਤੇ ਫਿਰ ਮੁਕਾਸ਼ ਪਾਸਰ ਮੈਂ ਸੋਨੇ ਜਿਹੜਾ ਉਹ ਤੇ ਰੱਬ ਲਈ ਢੀਗਾ ਰੇ ਸੋਨੇ ਜਿਹੜਾ ਉਹ ਤੇ ਰੱਬ ਲਈ ਢੀਗਾ ਰੇ ਸੋਨੇ ਜਿਹੜਾ ਉਹ ਤੇ ਰੱਬ ਲਈ ਢੀਗਾ ਰੇ ਤੇ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਤੇ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਤੇ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਸੋਨੇ ਰੱਬ ਦਾ ਐਲਾਨ بےمان ایماندار کدو بنے گا اے بےمان ایماندار کدو بنے گا نظر کر رہے ہیں
करनी गर भवानी दारे दारे नी दा पानी मापा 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 नी पर देता جدو دے کار دے ویچ ایک نبی دا پیر آئے گا جدو دے کار دے ویچ کار اے نہیں ہوندا آوالا کار اے اس کار دی گل کر رہے ہیں جڑا کار خدا نے اپنے ہاتھ دے نال بنایا ہے او بسدا ہے تے اس کار دے ویچ بسدا جڑا انہوں نے اپنے ہاتھ دے نال بنایا ہے اس کار دی گل کر رہے ہیں جدے ویچ توں کسے ہور نوں بسا بیٹھا ہے اس کار دی گل کر رہے ہیں جدے باہر کھڑا ہو کے یسوع مسیح کھٹکھٹا رہا ہے بنایا بھی انہیں تے کھٹکھٹا بھی ہو رہا ہے شرم دی گل ہے اے جدا کر ہے گا اونوں دے دو جدا کر ہے گا نا اونوں دے دو جدا کر ہے گا اونوں دے دو نہیں تے پچھتاؤ نہ ایتھوں دے رہو گے تے نہ اوتھوں دے رہو گے تے بے ایمان ایماندار کدوں بندا ہے جتھے کھلوندا خدا بندا ہے پوریاں ہندیاں کمیاں تے کٹیاں پوریاں ہندیاں کمیاں تے کٹیاں اکھیاں جنہاں آدیاں نبی تے لگیاں مٹکا کدے خالی ہووے نہ پھر مٹکا کدے خالی ہووے نہ پھر نہ اس گھر دے وچ مٹکا خالی ہووے گا تے نہ اوتھے بے ایمان ہووے گا کیوں اوتھے کون ہے جتھے کھلوندا خدا بندا سی رب دا بندہ سارا کچھ زندگی چ کرے رب دے بندے دے خلاف ایک لفظ بھی نہ بولے اے دین بات دیتا نہیں گیا اندر دیتا ہے تو ڈھیروں پہ ڈھیر دیتا ہے دیتا ہے تو ڈھیروں پہ ڈھیر دیتا ہے جب لیتا ہے تو چمڑی بھی ادھیڑ لیتا ہے میں اپنی اکھاں دے نال بڑے ویکھے نے میں اپنی اکھاں دے نال بڑے ویکھے نے جنہاں نے کلام دے خلاف سنتاں دے خلاف بولیا انہاں دے گھرانے اجڑ گئے انہاں دسدے یا تے نہ دسن گے انہاں دیاں پشتاں وی نہیں دسن گیاں لفظ منہ چ او کڈیو جڑا سنت دی شان دے خلاف نہ ہوئے کیوں انہاں دے اندر جڑی چیز بولدی ہے نا وہ یہ نہیں بولدے خدا دا کلام بولدا ہے انہاں دی زبان دے وچ وہ الفاظ ہوندے نے جڑے خدا نے بھیجے ہوندے نے تے تو جدوں جدوں انہاں نوں رد کرنا ہے نا تے تو گناہ کرنا ہے جدوں جدوں کلام تے عمل نہیں کردا اودوں اودوں گناہ کرنا ہے ایک طرف رب دا بندہ تے ساری کائنات رب دی نہیں سندی رب دے بندے دی سندی ایک طرف یہ حکم خدا دا ایک طرف یہ حکم خدا دا ایک لفظ تسی بولو گے تے پھر پہچانے جاؤ گے کہ تسی خلاف بولیا کہ تسی نہیں بولے ایک بندے دی اکھ تو پتہ لگ جاندا کہ یہ سنت دی عزت کردا کہ نہیں کردا سنت دی عزت رب دی عزت ہوندی ہے سنون والا نہیں ویکھنا جنہیں بھیجیا جتھوں آیا او دی عزت ہوندی او دی عزت او دی شان ہوندی ہے جدو تسی او دی عزت کر دی رب دی شان ہوندی ہے جدو کلام دی عزت کر دی جے رب دی شان ہوندی ہے جدو کلام تے عمل کر دی جے ایک طرف یہ حکم خدا دا ایک طرف حکم خدا دا تو جی طرف یہ مرنے خدا دا تو جی طرف یہ مرد خدا دا دوجی طرف
خلق بھی من نچلاوے نہ دیر خلق بھی من نچلاوے نہ دیر خلق بے جان ہوندی ہے پھر بھی رب دے بندے دی مندی ہے تیرے چ رب نے جان پائی اپنا روح پایا پھر بھی تو مندا ہے اے مننے گا چنگی گل ہے نہیں تے او منونا جان دے او پھر رستے بکھرے بکھرے ہوندے نے کدی مچھلی دے پیٹ چ تے کدی جہاز تو وی پانی چ سٹ دے گا بھیجے گا اتھے جتھے اونے بھیجنا من جا اے کلام دی گل من جا رب دی گل من جا آپ منے گا تے ٹھیک رہے گا سکھ چ رہے گا او مناؤن تے آیا تے اونے پتہ نہیں کدھروں کدھروں دی نگا آ کے منو ایک طرف یہ حکم خدا دا دوجی طرف یہ مرد خدا دا خلق بھی من وچ لاوے نہ دے خلق بھی من وچ لاوے نہ دے ساری دنیا دے ایماندار کٹھے ہو کے ساری دنیا دے دعا کرن والے کٹھے ہو کے ساری دنیا دے روزے رکھن والے کٹھے ہو کے رب دے کول گئے کہندے بارش کیوں نہیں ہوندی کہندے اس طرح نہیں ہوندی جیہدے ہاتھ چ کنجیاں نے نا ਜਿਹਦੇ ਹੱਥ 'ਚ ਕੁੰਜੀਆਂ ਰੱਬ ਨੇ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਉਹਨੂੰ ਪਹਿਚਾਨ ਪਹਿਲਾਂ ਜਿਹਦੇ ਹੱਥ 'ਚ ਕੁੰਜੀਆਂ ਰੱਬ ਨੇ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਉਹਨੂੰ ਪਹਿਚਾਨ ਜੇ ਉਹਦੀ ਪਹਿਚਾਨ ਨਾ ਹੋਵੀ ਤੇ ਤੇਰੀ ਦੁਆ ਕਰਨ ਦਾ ਫਾਇਦਾ ਹੀ ਨਹੀਂ ਜੇ ਉਹਦੀ ਪਹਿਚਾਨ ਨਾ ਹੋਈ ਤੇਰੇ ਰੋਜ਼ੇ ਰੱਖਣ ਦਾ ਕੋਈ ਫਾਇਦਾ ਹੀ ਨਹੀਂ ਜੇ ਉਹਦੀ ਪਹਿਚਾਨ ਨਾ ਹੋਈ ਤੇਰਾ ਸਾਰੀ ਉਮਰ ਗਿਰਜੇ ਗੁਰਦੁਆਰੇ ਮੰਦਰ ਜਾਣਾ ਕੋਈ ਫਾਇਦਾ ਨਹੀਂ ਸਾਰੀ ਉਮਰ ਵੀ ਇਬਾਦਤ ਕਰਦਾ ਰਹੇ ਆਪਣੇ ਕੇਸਾਂ ਦੇ ਨਾਲ ਆਪਣੇ ਵਾਲਾਂ ਦੇ ਨਾਲ ਚਰਚ ਵੀ ਧੋਂਦਾ ਰਵੇ ਤਾਂ ਵੀ ਕੋਈ ਫਾਇਦਾ ਨਹੀਂ ਹੋਣਾ ਕਿਉਂਕਿ ਉਹਦੀ ਪਹਿਚਾਨ ਜਿਹੜੀ ਰੱਬ ਨੇ ਬਣਾਈ ਹੈ ਨਾ ਜਿਹਨੂੰ ਕੁੰਜੀਆਂ ਰੱਬ ਨੇ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਤੂੰ ਉਹਦੀ ਇੱਜ਼ਤ ਹੀ ਨਹੀਂ ਕੀਤੀ ਜਿਹਨੂੰ ਕੁੰਜੀਆਂ ਰੱਬ ਨੇ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਕਲਾਮ ਸੁਣਾਉਣ ਦੀਆਂ ਕੁੰਜੀਆਂ ਵੱਖਰੀਆਂ ਤੇ ਕਾਇਨਾਤ ਦੀਆਂ ਤੇ ਅਰਸ਼ ਫਰਸ਼ ਦੀਆਂ ਕੁੰਜੀਆਂ ਵੱਖਰੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਖਲਕ ਵੀ ਮੰਨੇ ਨੇ ਚਲਾਵੇ ਨਾ ਦੇ ਖਲਕ ਵੀ ਮੰਨੇ ਨੇ ਚਲਾਵੇ ਨਾ ਦੇ ਜਿੱਥੇ ਖਲੋਂਦਾ ਖੁਦਾ ਰੱਬ ਦਾ ਬੰਦਾ ਹੁੰਦਾ ਉਹ ਇਕੱਲਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਉਹਦੇ ਨਾਲ ਹਰ ਚੀਜ਼ ਨਾਲ ਹੁੰਦੀ ਹੈ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਖਲੋਤੀ ਹੁੰਦੀ ਹੈ ਰੱਬ ਦਾ ਬੰਦਾ ਇਕੱਲਾ ਨਹੀਂ ਖਲੋਤਾ ਹੁੰਦਾ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਖਲੋਤੀ ਹੁੰਦੀ ਹੈ ਜਿਸਮ ਦੂਸਰੀ ਜਗ੍ਹਾ ਖਲੋ ਸਕਦੇ ਨੇ ਜਿਹੜੀ ਕਾਇਨਾਤ ਰੱਬ ਨੇ ਬਣਾਈ ਹੈ ਨਾ ਜਿਹੜੀ ਕਾਇਨਾਤ ਰੱਬ ਨੇ ਬਣਾਈ ਹੈ ਇਹ ਖੜਦੀ ਵੀ ਉੱਥੇ ਜਿੱਥੇ ਰੱਬ ਦਾ ਬੰਦਾ ਹੋਵੇਗਾ ਤੇ ਕਾਇਨਾਤ ਵੱਖਰੀ ਖੜਦੀ ਹੈ ਕਲਾਮ ਵੱਖਰਾ ਹੋਏਗਾ ਉਹਦੇ ਨਾਲ ਰੱਬ ਵੱਖਰਾ ਹੋਵੇਗਾ ਤੇ ਇੱਕ ਚੀਜ਼ ਨਾਲ ਹੋਰ ਹੋਵੇਗੀ ਉਹ ਕੀ ਓ ਹੱਥ ਯਸੂ ਦਾ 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 ਇਹਦੇ ਲਾਸਟ ਤੱਕ ਅਸੀਂ ਸਾਰੇ ਖੜੇ ਹੋ ਕੇ ਗਾਵਾਂਗੇ